له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم فأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. اللهم صل وسلم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسم قالنا إنني في بحر من مغرق خذ يدي ساحل لنا اشكالنا
خدایا بحق بنی فاطمہ کی برکول ایمان کنی خاتمہ اگر دعوتم رد کنی ور قبول منو دستتام آنے آلے رسول اپنے مالک اج دی محفل کو اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما، جو کچھ پڑھیا سنیا کہ جو اہتمام کیتا کہ میرے مالک ان کو اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرما، بالخصوص ان کا ثواب حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ پیش کرو قبول و منظور فرما، ان کا ثواب حضور قبلہ عالم دی بارگاہ وچ پیش کرو میرے مالک قبول و منظور فرما، ان کا ثواب حضور قبلہ سالار چشتی بارگاہ وچ پیش کرو میرے مالک قبول و منظور فرما۔ اتنا جتنے بھی زائرین تمام پیر بھائی حضرات جڑے دور دراز کا سفر کرتے ہیں میرے مالک انہوں نے آون اتنا باہن سونا اپنی بارگاہ وچ قبول و منظور فرما، اور انہوں نے حالات تے اپنا خصوصی کرم فرما، جڑے آس امید تے جھولیاں چاہتے ہیں میرے مالک انہیں جھولی کو بھر دے، جو جڑی مراد چاہتے ہیں میرے مالک انہیں مراد کو پورا کرے، حضور قبلہ عالم دے صدقے میرے مالک خالی جھولی کو بھر دے، جڑے پریشان حال ہیں میرے مالک انہیں واسطے آسانیاں عطا فرما، جڑے بیمار ہیں میرے مولا انہیں کو شفاء کاملہ عطا فرما، جڑے پریشان ہیں میرے مولا انہیں واسطے آسانیاں عطا فرما، جڑے بے روزگار ہیں میرے مالک انہیں کو روزگار عطا فرما، جڑے بے اولاد ہیں انہیں کو اولاد نہیں عطا فرما، اپنے حضور دی پکی سچی محبت نصیب فرما میرے مالک، الہی رحم بحر مصطفیٰ کن، محمد یک نظر بحر خدا کن، وصلی اللہ تعالیٰ علی خیر خلقہ نور الشریف اجمعین برحمتک یا ارحم